اگر أمس خاندار سنس خدمت کرت نا أمس سنس ناشکر گزاری کرت أمس سنس نافرمانی کرت مونت نا أمس سنس یاد تھائزي نماز گزار آست تحجد گزار آست یہای خاندار چوئی چانی خطر جہنم إلي خاندار بلاوان آسی بلاونش مختلف وجت بلاونش مختلف مواقع إلي خاندار بلاوان آسی ين أمس خاندار سنس آل وصير آسک لاغن مي اس رات دوست آگ دکان اس پٹومت پریشان مس کیا دلیل دوپن مولوی صاحب مے چھ خاندار نسیت مسائل من کنا شی مسائل والله الی واریا مگر اتھ اندر چھ دور اندیشی کیز مومن چھ دور اندیش آسن یچن جلد باز آسن محملی کے معاملہ تہ اک پٹ خاندار طلاق مومن چھ آسن دور اندیش دوپن مے ہز خاندار پانچ رات گئی تمس مال ناو بغیر ون بہ اچ پت واریا ون دبن ہے اہل دس مولوی نی تہ کیز خبر وات أنا يمن نوجوانن هون أستا خبر واتنا نوك مقصد شاسن كي مسج ويتا لوكن يمن كويد مالن يمن كويد انت هويتا ني مسج دين داري شو هاون مگر يغي عملن دين داري هاون خاندار سز تابعه داري فرما برداري شو واجب دور پانس رات گئي بوسو ستج مرد بس غربل ماننين ماننين حزميوان يعني هم شيرا يلپنن خاندار بلاوان آسي نبي رحمتن فرمو ين خاندار سندس آل وصير لاجك اگر پنن خاندار ناريز كورتن ياد تايزي الله تعالى چي آسمان پر لانت برساون اور اگر کان خاتون ات حالت اسندر مئي گزرے امسوس پنن خاندار ناريز کشير اندر چي مثال واريا ايچي شنشن رتن دون باسو قطي ترم شنشن رتن زباس کرن قطي حالاكين اسلام اس پرسونا ultimate love أقول الدنيا هي هذا سنن شل لاو سو لاست يتفرون لاو إسلامي نقطة النكاح كي نظر سو النكاح كيس أم خود عظيم محبة هكذا كوني عند رأسيت إيش النكاح كارن باتاي إيش النكاح كارن باتاي مگر علمي آشي يه يتيال اختلاف قسن تم جگسن اكثر نكاح پر تھي خاندر کر تھي قسن لڑائي يو تا يمن نكاح كارن آسن تو تا آسن يه مزسان وانچ کشين اندر بلکی ماحول بنيو موت ايش ونن پیالس تراون خبر تو ايش شاید ونن تھاف تراون تھاف تراون آي امي سات انو کو امس کوڑ فون وين چھ آسن يم گوبر مل گھر واتنے لڑکن چھ آسن امس کوڑ فون حرام ات دوران چھ اختلاف گسن يل نکاح پور بس پچ اختلافات شروع گسن پچ لڑائی شروع گسن پیغمبر کریم سستم خود معراج اس رب العالمینن يل معراج پٹ واپس آي امت چن خاتونن فرموخ امت چو خاتونو مياوش ناري جهنم اسندر پنن امت چن خاتونن هند کسرت تعداد ناري جهنم بز دزن خاتونو کور عرض تک کیا وجہ ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو ہے تکسرن اللان تو شو زیاد کسرت سان زبان پر لبز لانت انن لانت تک شو کرن کسرت استعمال دویم چیز و تکفرن العشیر بے شو کرن پنس خاندار سن ناشکر گزاری نافرمانی یاد تھیزو يس خاتون پنس خاندارس نا شکر گزار تو نا فرمان آئسے دوستو سبسکرائب کیجئے ہماری چینل رمی سلفی کو اور اس بیل آئیکن کو دبائیں ڈیلی اسلامک ویڈیوز پانے کے لئے وقال علیہ الصلاة والسلام النكاح من سنتي فمن رغب عن سنتي فليس مني اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم اجعل القرآن العظيم ربيع قلوبنا ونور أبصارنا وشفاء صدورنا وجلاء أحزاننا وذهاب همومنا وغمومنا اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما اللهم رب ارحمهما كما ربياني صغيرا اللهم أصلح شباب المسلمين اللهم أصلح نساء المسلمين
اللهم اغفر لكافة المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين آمين يا رب العالمين. شروع وصندر سيري حمد السنة سيري تعريف تمام قسمش بزرگي برتري الله رب العالمين اصلاح تسزاوار يم رب كائناتن اس انسانن اندر پود فرمويت مسلمانن هندن صفن اندر شامل فرموي درود و سلام ويسن سرن انبياء کرام عليهم الصلاة والسلام بالخصوص يم يم امتك رهبر و رهنما هادي عاذم مبلغ عاذم رحمة للعالمين صاحب معراج صاحب كوثر شافي محشر خاتم النبيين محمد رسول الله صلى الله تعالى عليه وسلم هن هند ذات مباركة هسبح يم رب كائنات سان رهبري ترهنمي خاطر يت كائنات سكن آخري نبي تآخري رسول بنو يت مبوس فرموي يهز عظيم المرتبة ذات مبارك بنو رب العالمين كائنات كان سار ني قلم خانن با ايمانن تو مسلمانن هند خاطر بحثت نمون بڑا مشهور شئی آیت کریمہ يتندر الله رب العالمين فرماون کہ بتحقیق بنو رب العالمين تو هند خاطر کامل نمون پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم سن ذات مبارك لقد كان لكم في رسول الله أسوة حسنة أمس عظيم پیغمبر صلى الله عليه وسلم سج مبارك زندگی اندر شو تهند خاطر زندگی گزارنو کامل نمون دگو مراد بالفاظ دیگر تهند زندگی هن کست معاملہ آئس تهند عبادات آئسن تهند معاملات آئسن تهند سیاست آئسن تهند معاشرت آئسن تهند کماون زینون خرچاون آئسن نظر تل تھوزن محمد رسول اللہ زندگی ہندس ہر معاملہ سندر ہر قدمس پر چھو مکمل رہبری ترہنمائی کرمس محمد رسول اللہ زندگی ہندن ایویلن زویلن بلکہ فرمو پان نبی رحمت صلی اللہ علیہ وسلم ہن فرمو میانو امتیو تیمی پرت کوئنی قائمی ہند کرنو کرمیو حکم تیمی پرت کوئنی قائمی ہند کرنو کرمیو حکم يس كام تو الله تعالى هست تسندس جنتس نزدیک کرو اور تم پرت کوئن قائمی نش کر میں منع يس كام تو الله رب العالمين اس دور کرو تو تسندس بنمتس جهنمس نزدیک کرو ونوک شمراد زندگی ہند ہر معامل زندگی ہندس ہر قدمس پیٹ مکمل تو مفصل رہبری اس کر مشو نبی رحمت صلی اللہ علیہ وسلم ستائزو نظر تل تو چو بیت الخلا حسن تو جو یون بیت الخلا اسنی وز کھوڑ کھرسان نبر کنے چھو دعا پڑن اگر اندر کن روزت اکیس انسانس فراغت بشریت ات ٹائم اس اندر پوند چھ پیون شنو زبان الحمدللہ پڑن کی یہ بیت الخلا مز نبر نیرن اور دچھن کر نبر کن نبر کن نیر دعا پڑن ام پت وضو بناون ام ساد کت پٹ طریقہ کار ہچنو متیت امت اس محمد رسول اللہ پیشاب تو پاک کھانے کے آداب کھانے تو چانے کے آداب لباس لاگنے تو کرنے کے آداب شنگنک تو وطنک طریق یس پیغمبر ہچنائے کیا سو ہچنائے نے نکاح کت پیٹ کرو کیا ہے تجا اسے نکاح چھپے نکاح کت پیٹ کرو تیتی کسو پرسین اسلام اس کیا سوائن چاہتن ہمیش گزارش مسلمانوں رشت گنن والو نکاح پڑن والو یہ نکاح چھو جتمت اسلام انت محمد رسول اللہ يلي نکاح کارون آئس و اول پیٹھائی امساد سو کور چھاڑن خطر چھو گسن پنس لڑکس خطر امساد سو پنی کوڑی خطر لڑک چھاڑن چھو گسن تایمی وقت پیٹھائی تھائزن تم تعلیمات نظر تال یم تعلیمات نکاح خطر حچنوی میں چھے محمد رسول اللہ نکاح کت پیٹ کرو بڑا مشہور چھے ام آیت کریمہ یتن تر رب فرمان یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ اي كائنات سندر ايمانك اسلامك دعوة کرن والو اي قوڑ مالو اي گبر مالو تو اي ساري چو با ايمان تو اي ساري چو مسلمان
رب چو فرماون يل گرس اندر خاندرش سعادت آئس و نکو حکم موقع آئس و رب چو فرماون ات موقع سپیٹ بن جاؤ خودسن ولدر دربار حضرت اللہ ات موقع سپیٹ بن جاؤ خودسن ول از مولوی صاحب خوشی ہوند موقع ایچی زندگی اندر امیس انسان اساسن اخ موقع امیس نیچی شوانن مول دبن چوز گبرا سوان چکیہ گیسی آسون آج پیتن میں پنن پان بند تھاون آج پیتن میں پنن پان مقروض بناون مگر چون سری ارمان کرباز امیس کوئیڈ تیشو مول دن انیتے پیٹ گبر میں آئی نیا سوان چکیہ چیز گیسی آز آسون اگر نی چون اس مول اس طاقت آئیسی پنن پان کن پنن پان بناو مقروض مگر چیدمینیت عظیم دوہس پیٹ بیتی من ارمان کمی روزن رب العالمین فرمان مومنو مسلمانو گبر مولتی شو با ایمان کوڑ مولتی شو مسلمان ایمانک چو دعویٰ مگر یک نکہ کس موقع اس پر چھو تہندے ساتھ ایمان اس اللہ تعالیٰ پر خاون آزماون کیا توی رویزوہ ایمان کس دائر اس اندری یک نکہ کس موقع اس پر کی تن تم کو توی کریو تی یو انکہنا ساری کرن خاندر آئی سے کارون ریت برانٹی چیون ٹھیک کو واضح انہون پنے رشتہ دار ہمسا یار دوست کھاو ہو چاو ہو اتندر چھن اسلامن کرمز پاویندی مگر اسراف تبذیر بغیر انچاسن خاندرس ریت گیون والن چیون سائیدن انچاسن خاندرس ریت بچ کٹن چیون سائیدن انچاسن خاندرس ریت بینڈ باجہ چیون سائیدن مرد زنود اختلاط چو کرنی ایمان رب چو فرماون تو چو سرنی ایمانو دعوی ویل گرس منز تو اہل حدیث چوا تو حنفی چوا اتندر چیز متفق رب سن چو فضل اتندر چو نیسی اختلاف انشاءاللہ کیا ان چو نیس کم از کم یت معاملہ سندر اختلاف کیا رب فرمان تو چو ساری مومن تو مسلمان ال خاندرچ سعادت گرہ سندر آئیس و ات موقع سپیکٹ دیجو ایمانوک تی اسلامو کردار ہے یعنی تکر ایک گر کرن یعنی تیت پٹ پانون خاندر دیکھ پیش کری تیت پٹ گر دن پانون خاندر پیش کری پانون خاندر تی نکاح دیش تیت پٹ پیش کری یت پٹ پنن لخت جگر حضرت فاطمہ رضی اللہ عنہ اس نکاح کر محمد رسول اللہ با ایمانو مسلمانو کھوچو ربس یوتا تس کھوچنو حق چھو اگر نکاح چھو کھوچو کیا ہے وہ رب چھو فرماوان ان تو خوش گئیس وہ تکیریو بلکہ تکر جو یت پٹ تو رائز گئیس وہ حضرت اللہ یہ چھو ونن دبن مولوی صاحب ناز کھوچن کیا گو یہ چھو ونن اللہ رب العالمین اس کھوچو تیل چھن اس ہشکانٹش پریشنی کیا تیل چھن اس نشکانٹش پریشنی کیا یم ربس خوصن ویل بنے تیمان چون رسم دباون کیا یم ربس خوصن ویل بنے تیمان چون رواج مرعوب کرن کیا تیمان چون باقی لوکن ہز آتش بازی تو بنگول بازی مرعوب کرن اسلام اکتی جدمت نکا یہ کرو تیت پڑ رائز گئی ذات پاک حضرت اللہ یہ پڑ رائز گئی محمد رسول اللہ نکاح خطر کیا سکارون نکاح خطر چھ تیاری اسلام ون مت لڑک ساڑ پنہ خطر صالح جوڑ کوڑ ساڑ پنہ خطر صالح جوڑ اللہ تعالیٰ چھ ولین حکم کرن سرپرستن حکم کرن کریو پنہ نوجوان کوڑن تو لڑکن ہن نکاح امیش تیاری کس گئی آسن نبی رحمتن فرمو نکاح خطر چھ واریاہ چیز وچھنے یوان مگر یمن کینسن چیزن اندر چھ دین ات دینس تہ دیزو ترجیح دین تہ وچھزو نکاحس اندر کیازی ییل دین نکاحس اندر وچھنے یی ات رشتس کر کامیاب و کامران ذات پاک حضرت اللہ دینس اندر چھ اخلاق عظیم مرتب تھاون نکاحس اندر وون اخلاق وچھن تہ اخلاق پر خاونش تعلیم محمد رسول اللہ کوڑ اندر وچھزو دین داری یچھا پردہ دار یہ با حیا یہ نماز گزار یہ فرما بردار رب العالمین یہ اکس ربس کھوچن واجن منگن واجن جکن واجن اور لڑکہ سندس بارس اندر کر اسلام تربیت فرموک لڑکس اندر کوڑ مالن نصیحت مشور کوڑ مالو مشور چھو دیتمت رسول اکرم صلی اللہ علیہ مش لکڑ ذات مبارک اس مشور دی آج چھس بہ گھن کانسہ مشور پرسنہ کان مے مشور پرسنہ مگر یم امت کن کوڑ مالن چھ مشور دیون رشتہ ژھاڑن کس بارس مز محمد رسول اللہ کیا چھک مشور دیون فرمان چھ گیدا تا کم من ترضون دینہ و خلقہ فزوجو کوڑ مالو یل مزم یور آسی مزم یور چھ سا ونن
ییل مزمور یاسی یوان پیغام نکاح ہت رشتو پیغام ہت تم سنگ لڑک سن طرف یس دین دار تو با اخلاق اس بس یم ز پیمان یم ز کوالٹیز چھ لڑکس اندر پر خاون خاطر نصیحت مشور دتم دی امت کن کوڑی مالن محمد رسول اللہ چھ واریا ونن دبن نہ ایمیشن پانس کوڑی کیا زڑ کوڑی ہس قدر چھن از ونن واریا دبن ایمیشن پانس بینی ایمس کیا پتہ گئی بینی ہس قدر مگر نبی رحمتن فرمو گبر مول ون زو نہ بلکہ کوڑی مول وانا ابل بنات کوڑی مول چھ رودمت محمد رسول اللہ کوڑی مالو یل پیغام نکاح خطرہ ایس ول لڑکو سوزن رشتہ دین تو اخلاق جو وچھن بس ات پٹ جو بس کرن پت گو کاروبار روزگار مال دولت گڑ بنگل یہ سوزن وول ذات پاک حضرت اللہ بازے وچھو تو غیر مسلمان مسلمانوں خود زیادہ یم چیز یل وچھن ونکنس کس ہندوستان ساری کھت امیر ترین شخص چھین مومن تو مسلمان تمی مطلب گو امس مال و دولت سوئی چھ کامیاب نبی رحمت صلی اللہ علیہ وسلم یت چیز ترجیح دی سو چھ اخلاق تو دین سو چھ اخلاق تو دین فرموخ پگہ آئسہ روزی قیامت اکس انسان سندس نام اعمال اندر وزن دار عمل سو کس آئس سو عمل کس آئس فرموخ تم آئسن حسن اخلاق تم آئسن امس انسان سند رت اخلاق یمن پگہ سٹھا وزن آئس نام اعمال اندر در دربار حضرت اللہ مال و دولت کس بنیادس پہ گھن مسلمان اخ اکس اندر حصہ بازی کریں کی بلکہ بازیو چھ غیر مسلمان مسلمانوں خود زیادہ مال مگر کرائٹیریا چھ سو چھ دین بیس چھ اخلاق تی چھ رب فرماون ات دینس تو اخلاقس چھ چیک کرنے کی کس موقع پہ کیا تو دیو پنن پان وفادار پیش کرے در دربار حضرت اللہ کیا رب چھ فرماون ولا تموتن الا وانتم مسلمون یا تھزو کم شداد آئی دنیا ہس ان سے پون صحت آئسی غفلت اندر ترائیت ان سے پون مال آئسی غفلت اندر ترائیت ان سے پون اپروچ ترائی غفلت اندر کیازی واریا تھود اپروچ تھاون ول انسان آئی تو درائی تہند اپروچ لوگ نو کنی واریا زیادہ صحت مند انسان صحت مند انسان صحت مند کس ہس یمس نو عمر من زہ اکہ پھر تہ اوسم نو کلس دود کورمت مگر آئی تو درائی صحتس پہ بومٹ کت پہ رب فرمان والا تموتن الا وانتم مسلمون کوڑ مالو گبر مالو نکاح پڑھن والو رشتہ گنن والو یاد تھزو اک لٹ چھ مرن یم دنیا اندر واپس چھ گسن رب العالمین سندس دربارس کن مگر رب چھ فرماون یل مریو تیل گیس واسن ازرو یم مسلمان تیل گیس واسن بدھ لائق در دربار حضرت اللہ کیا مرن چھو لہذا پنی عمل پن نکاح پن خاندر یہ دزو تمن اصول ضوابطن پہ پیش کرت یم اصول یم ضوابط ہچن رب العالمین تو محمد رسول اللہ گو گڈنیک آئے دمس آیس اندر اللہ رب العالمین رشتہ داری ہچن رب فرمان یا ایھا الناس اے کائنات کے لوکو ستقو ربکم الذی خلقکم من نفس واحدہ کھوچو تمس رب العالمین یم تو اکس واحد نفسس نش پید کرو سو واحد نفس گو حضرت آدم علیہ السلام یور چھ اس گوبر مالن ہند طرف یم چھ گنائی کوڑ مال چھ یم چھ بٹ یم چھ بظاہر الگ الگ ز کم تو ز قبیل مگر رب فرماون یل تو رشتہ گننے آئیو یم تو زاسن وچھو اتل ونکنس کشیر مز وچھو دپنی مزو معافی از نیت اس ام زوت سن کا مشن پتا بزانن یت کان دبن اس ناز کروی کاندرن ہیت کاندرن ہیت کروی نے اس رشت اد اچھیم دین دار اچھیم اہل الحدیث اچھیم جماعت اسلامی اچھیم تبلیغی جماعت اس اچھیم تہجد گزار نماز گزار متقی پرہیزگار اس کرن کاندرن ہند اس ناز کروی نے شیخن ہند اس کروی نے وگین ہند اس کروی نے شیر گوجرین ہند رب العالمین فرماون یم ذات یم کمب قبیل اللہ تعالیٰ ہن تہ امہ خاطر دتمت یہ گو بٹ صاحب یہ گو گنائی صاحب یہ گو صوفی صاحب یہ گو میر صاحب یہ گو اہنگر صاحب وغیر اللہ تعالیٰ فرماون یہ تعارف خاطر تاکہ تہ کرو اک اکس سی انٹروڈکشن تعارف حاصل اصل کس عزت وول اس یوتہ کھوژن وول آس در دربار حضرت اللہ
ناوان هندن بنيادن پیٹ زرزن کمبن قبیلن هندن بنيادن پیٹ گسیون پگا فرسل رب سندس دربار سندر تیش اللہ تعالی فرماوان رب فرماوان یل رشت گنن نیریو ین زرزن وچو ین اخگس قبیلس کمبس پیٹ پام دیو ین اخ ذات لکت طبقش بنائی ہون بیاق ذات تھج طبقش بنائی ہون یاد تھجو تو ساری شو رشت دار کیا تہد مول چھ اخ سو حضرت آدم علیہ الصلات تہز موج اخ سہ گئی حضرت آدمس خاندارن یس تم سندے کھوڑ طرف لڑکائی اندر پد فرمو ذات پاک حضرت اللہ رب العالمین فرمون پتہ میں ات جوڑس نش کائنات اندر کثرت ذریت مگر رشتہ داری کیا ہچناون رشتہ داری اشتہ ہچناون پگہ آس و رشتس ارحامس متعلق سوال در دربار حضرت اللہ لا يدخلون الجنة قاطع رحم يا تجو رشت سطن وول قسمون داخل جنة يفرمو محمد رسول الله ان رشت زازر سائنخ ان دنیای معمولی مفادن پیٹ دنیای لالچ پیٹ رشت کمزور کریخ ان دنیای ساز و سامان اس پیٹ رشت زازر سائنخ رشت کرز مضبوط خاندر گو وین بنیو یہ گھر کنی سات آئیسن ایت زی سنت بات اس پیٹ کنی سات آئی سن زی قسم چور چائے پیٹ یعنی ات پیٹ ہنگام یہ بناونا یل گھر بنیو رشت بنیو اللہ تعالی شو فرماوا رشت دیو پوچر سوک مدر کر زیو برداشت اصل گئی سی رشت داری اصل گئی سی رشت داری تریم تو آخری آیت اللہ تعالی فرماون یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ ای بھائی مانو مسلمانو ایتا چھ بالخصوص گبر مالو کوڑ مالو کھوچو اللہ تعالی حس وچھ اکھ چیز کریو تو اخس یم چھنا خود بہ نکھ ایک تر آیات ہر کوئی خود بہ نکھ کس کاغذ پیٹ وچھو تو یم تر آیت کریمہ لکھت مگر اخ اہم چیز یو شنا سو چھ یمن ترن وینی آیتن اندر شو اللہ تعالی نصیحت کرن اتقوا اللہ کھوچو اللہ تعالی حس بو کھوتا چھ تذکر کھوتا چھ اللہ تعالی ان اہمیت دسمس پنس تقوا اختیار کرنس بالخصوص خاندر کس رشت کس بار اندر کھوچو اللہ تعالی حس وقولو قولا سدیدا یل زبان اسو مسراون یل کلام اسو کرن بالخصوص چھ رشت کات نکہ ہچ کات یل نکاس متعلق پرسگار گاس و نکاس متعلق کات کریو مجم یار سیت کات کریو زبان تھجو صاف تو سود ین اپوز ونیو رشت گن کس بار اندر کیز کشیر اندر چھ واریا مثال یمن اندر مجم یاریو گپ لکور اپوز ونو بہرحال وقت وہ لاسٹ اس تم رشت گئی ختم تم رشت روید علی ہند رب چھ فرماون یل کلام کرو سو کر جاؤ صاف تو سود کلام یل پن زبان ہند لفظ سود تھو یل پن زبان ہند لفظ پور کرو زبان ہند لفظ کیا چھ مثال چھ گوبر مول چھ ون کوڑ مارن ہے حلم دار حلم دار کوڑ منگنی ون مگر پت گوس امس کوڑ سیت کوڑ ہند ہیو برتاو گھر اندر پت گوس امس کوڑ سیت کوڑ ہند ہیو برتاو گس بوچھس اکثر مجالسن اندر ونن اگر میں پن بن صبح اٹ بج وت مچھن کہیں پرابلم نہ مالسی مینس پرابلم نہ بسی مینس پرابلم مگر اگر امس نش امس نش پہ پتہ ناؤ اگر امس صبح باقی بسن پہ اوڑ گنٹہ ثیر گو حالانکہ بہت نا ثیر وتو پتہ کاز بشریت یل مرد ہے بیمار گھت خاتون تک نا بیمار گھت یل مرد تکلیف سہ روز رات ہشارے صبح پیس ثیر تان نندر خاتون تک نا معاملہ گھت ات پہ گوس نت بم وتھن ات پہ گوس نت پنگ وتھن رب چھ فرمان تہ واد کر لفظ کران کوڑ مول چھ ونان ہے بہ سا ٹھیک نچو منگنہ آمت گوبر مول چھ ونان ہے بہ سا ٹھیک کور منگنہ آمت پتہ گوس یمن امس کوڑ تو لڑکس ست کوڑ مالن ہند طرف امس لڑکس ست نچی سند ہیو برتاؤ گھن گوبر مالن ہند ذریعہ امس کوڑ ست کوڑ ہند ہیو برتاؤ گھن پتہ گوس نا اتر کشیر اندر اخ چیز عرفن یہ سارے اہس نظر تل یہ چھ پت خاندر کرت مزاج بدلان یہ مے گھس معافی دین بہس نا تہ مخاطب کرت ونان یا تہ مز کس نفرس کی کشیر ہند ماحول اہم لحاظ یہ خاندر کرت پہ مالس ماج ہند مزاج بدلان اولادس کن اللہ ماشاء اللہ دپان حض یہ خاندارنی لوگ بلائے یہ نا چھ مالس ماج سننا یہ نئی چھ مالس ماج واتن نا امس مالس ماج تہ گھس پتہ آن امس سا ہرو وی بچ امس سا ہرو وی ذمہ داری حضرت ابو حریرہ رضی اللہ تعالیٰ عنہ پرسک نکاح کیا کرو ژیر ژیر نکاح کرنو کیا چی وجہ دوپن مے اس پتہ یل بہ نکاح کر پتہ گژھنم خاندارن ہند حقوق واضح خاندارن ہند حوالہ گژھنم ذمہ داری عائد پ
پتی امن زیاد موق پت پت پکنس محمد رسول اللہ وہ خاندر کرنس چی ذمہ داری یوان میچ ورکٹی یوان انسان چی ذمہ دار بنن امی چی ذمہ داری یوان تراؤن لہذا پت کسی مول موج تی یہ چیز سمجھون یہ کسی اچ چیز اس نگیٹیو نیون کسی مول موج شاسن پانی یہ زندگی وچمز پانی یہ زندگی گزرمز رب العالمین فرمون مومن و مسلمانو یل زبان ہون لفظ کرجو یہ کرجو صاف تو سود یل تو زبان ہون لفظ صاف تو سود تھو یصلح لکم اعمالکم رب چو فرمون بکرہو تو حزن عملن اصلح تو حزن کامن انہو بو صدہار و یغفر لکم ذنوبکم بکرہو بو تو حزن گنہن مغفرت ومن یطی اللہ و رسولہ فقد فاز فوزا عظیما یاد تھجو کوڑی مالو گبر مالو رشتگنن والو مسلمانو مومنو یس اطاعت فرما برداری کر رب العالمین اس بیس پت پت پاکی بالخصوص خاندر ترشت کس معامل اسمز محمد رسول اللہ صلی اللہ علیہ رب فرمان فقد فاز فوزا عظیما تمیس انسانش عظیم کامیابی لشم ذات پاکی حضرت اللہ رشتہ داری ہند اصول ضوابط تم ہچن اسلام کیا امی امت کس پیغمبرس آس یکوٹ نو یا کہ خاتون نکاح سندر امہ کھت کس ہس نکاح سمجھ امہ کھت کس ہس دون بچن ہند معاملات دون بچن ہند حق حقوق یور سجاد صاحب میون برادر یم زن ونکس نا کیا مہراز بنت یور مین ہمشیر عشرت بشیر یس زن منقوہ ماہرین بنت اکثر بیشتر چھس بہ مثال دیوان زندگی ہند معاملات کیا کھون چون وتن بہن کاربار ہمسائے رشتہ دار مول موج زندگی ہند خوشی غم یہ اس راتک تان تہ ونکس تہ تو ون تہ روزی بدستور مگر یل وی ویم ایجاب قبول کرنے پتہ یل اس ایجاب قبول کرو بنے نا یم بز گئی یم اکھ اکس پیٹھ حلحال ام پتہ یس چیز یمن یم نکاحن علاوہ دیت سہ کیا دت مے ات چھ ملان داج دہیج یہ امہ خاطر اتن سن سز ترام تو سن سن بان تو سن سن چیز ملان اتن ثچ خان تو ترام بان تو گلاس ملان ات یس چیز ہورن یمن دون بوسن سہ گو خاندارس خاندارنہ ہند حقوق خاندارنہ خاندار سند حقوق اصل یہ نکاح دون بوسن ہن ذمہ داری یہ خاندار کت پہ بن وفادار امس خاندارنہ ہند کھوناس اندر چاوناس اندر پلو پوشاخس اندر تربیت کرنس اندر اور بوڑ چیز فرمو قو انفسکم و اہلیکم نارا ای بنن والے خاندار اخ بچائز پنن پان بے بچائزن پنن اہل ایال از ناری یہ چی ذمہ داری یوان خاندار از ذمہ داری امس خاندار شو ون یوان ال پانس کھیخ چھیخ لاگیخ امس خاندار نی لوگ زی یہ کھائیگ زن چائیگ زن امس کرز رت ماحول مہیا دینی ماحول مہیا پردہ داری ہند ماحول مہیا یہ خاندار مے دزو معافی یم زن زور کرن پنن خاندارن بے پردہ روزنس پہ مجبور ہے تاریخن یہ خاندارن ام سند سند دوستن نش یم چھ غیر محرم مگر خاندار چھن مانے نہ لازم چھ تارن لازم چھ تارن مانن یارن دوستن نش محرمک تو غیر محرمک معاملہ یہ چھن ونس تا کشیر سمجھ یوان کنس آو گھر بہور ران کرنے تجن کور سوزن امس گس بازر تت کر چوائس ٹولن تی می کور یی ست محرم غیر محرم معاملہ سٹھا سنجیدگی سان چھ ات چیزس پہ تاکید کرمت یت امتس محمد رسول اللہ فرموخ ترین شخصن کر اللہ تعالی جنت حرام بلکہ ترین شخصن پہ چھ اللہ تعالی ہم جنت حرام کرمت تات اندر گو گڈنیک اس زن ہمیشہ اس شراب چوان مدمن الخمر اس ہمیشہ اس شراب چوان امس کر اللہ تعالی جنت نش محروم جنت اس دی اسن اسن دیم چیز فرموخ و اقوق الوالدی والعاق الوالدی بیکس روایت اس اندر اس مالس ماج ہوند نا فرمان آئیس اور نکاح کرن پچ ذمہ داری یوان مول موج تی گسی سمجھن تو اولاد تی گسی سمجھن اتا چھ انسانس بیلنس کرن کیازی چھ دو دہری تلوار ات چھ علماء ونان یہ چھ ستلوار ات چھ دونونی طرفو تیزر گسی مالس ماج کن تو گو خاندارن سیت مسلہ گسی خاندارن کن تو گو مالس ماج سیت مسلہ ات اندر چھ امس نوجوانس بیلنس کرن اور مول موج تی گسی ات چیزس سنن تو خاندارن تی گسی من چیزن خیال تھاون کہ مینس خاندارس چھ جنت مالس ماجی ہند خدمت سٹ ملن وول
دریم چیز فرموک والدیوف امس اللہ تعالی جنت حرام کرے امس نہ اللہ تعالی جنت اس دروازے یل ترائی کہ سو گو دیوس دیوس کس گو فرموک الذي يقر في اهله الخبث یس انسان پنس عیال صدر خباست وچن اس یس وچن پنی بین نیرن سیکنڈ ٹائٹ لگے امس اسن گرین گچھا یس وچن پنی خاندار نیرن زینت اختیار کرت بپردی ہندس حالت اسندر خاندر اسندر بازر اسندر ام سند ایمان ام سند غیرت اس نے میں جوش دیوا ہر موقع اس پنی عیالش خباست وچن اس پتہ اس چھپ کرت بھی ہے گو دیوس استنی تہجد گزار استنی مسجد ہن زوٹ ام استاین جنت اس داخل کرت ذات پاک حضرت اللہ دون بوتن ہند حقوق ام اس خاندار شو ون یمن واشروہن بالمعروف ای بنن والے خاندار امس خاندار نسیت کرزی آسانی ون معاملہ یاج پنن خاندار نسیت اوسی رت پکن محمد رسول اللہ زندگی ہند ہر معاملہ سندر چاہے رہبری تے رہنمائی یمن نون یا کہونی ازواج مطہراتن پرسیو کہ موج ون می کیا شو زہرو اب کرمت نبی رحمتن صلی اللہ علیہ کہ موج ون مے کیا چھ زہ خدا رشن اللہ تعالی کرین بی ادبی معاف مے کیا چھ زہ لائن ووت محمد رسول اللہ دون بوتن ہندس معاملہ سندر چھ علماء نصیحت کرن دبن در گزرک تھئی زو معاملہ ایمس خاندار اس گیس غلطی خاندارین کرس در گزر ایمس خاندار نی گیس غلطی خاندار کرس در گزر ان معمولی مسائلن پٹھ نکاح کریو متاثر یت پٹن ونجس کشیر اندر گومت چھ معمولی مسائلن پٹھ نکاح متاثر گژھن معمولی مسائلن پٹھ رشتہ ززر ثان یوان معمولی چیزن پٹھ رشتہ سندر پنچات رشتہ چھ کوٹہ سندر واتن اون یوان امس خاندار شمن یون پنن امس خاندار نی دیز وقت ی اسن ایزن ی گندن ایزن امس سری بیز امس سری گزار دی وقت گاز ایالوک چھ حق چھ یارن دوستن سری موج مستیا مناون پتل گھر واتن پتن گھر کن سری کتھ کرنس تہ فرصت اصل چھ حق دار امس خاندار سی خاندارین امس سید وقت گزارون امس سید وقت گزارون حسی مزاخ پنن ازواج مطہراتن سی جوس اسن تہ گندن محمد رسول اللہ تو کریو انداز ایک طرف سیرما گو اسس ایک طرف پیغمبران ذمہ داری نبوت منصب بیت طرف حضرت عائشہ رضی اللہ عنہ فرماون دبن سفرس نیر ہے کائنات کے امام پیغمبر برحق صلی اللہ علیہ وسلم فرماون نون یا کہن خاندانن اندر اس چیر تراون یوان قران دزی اس کرن یوان انصاف بیلنس دبن قران دزی کرن ما زیمس خاندانن ہو ناو نیر ہے تم سے سفر اس اندر سوت دبن عبد شے سفر اس اندر سری صاحب سب کیفل شو برم رہ پکن حضرت عائشہ رضی اللہ عنہا تر نبی رحمت صلی اللہ علیہ وسلم چ پکن پت پت دبن پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم عائشہ ول ول دوڑ تلو ول ریس کرو بچن دون ہند معاملہ اچھا صرف روب داب کی ایم چھ اصل پرٹ تھومت پت خاندار نے نہ پنن خاندار نے سوت اس اسن گندن ہسی مزاق مگر جائز تحل حال طریقو ول دوڑ تلو فرمان دبن بوسس ایم دو حلق میون جسم اس لوت دبن یل دوڑ توش مے تو ریس اندر پت محمد رسول اللہ گو وقتا واریا قالا گو بنیس بلکی میون جسم بنیو گوب بغیس باری جسم اعتبار دبن بے مون ہم اٹلٹ عائشہ ول ریس کرو دوڑ تلو دبن ایم دو گو ریس اندر بروٹ حضرت عائشہ اس محمد رسول اللہ خاتون صنف نازک دبن حضرت عائشہ رضی اللہ عنہ سندس رویس پیٹ باسے زنتے ناراضگی میں ہور از مایوسی فرمونس عائشہ یہ ازک زین وول میں پتمس زیننس نخ یم دو ریس اندر سین شاعر یا محمد رسول رسول اللہ وہ پنن خاندانن سے کسی مزاق یم چ حقوق زوجین اس اندر بسن دون ہن معاملات فرموک ہم خاندارن پننے خاندانی ہند اکس یا دنیا کتا چس یہندن حقوقن سے کھلوار کر قیامت کی دو وقتی نسبت جسم ساسس پالش گمت امس خاندارو شو ون نیون امس کوئیڈا شو گرہ سندر آسن اخ ماحول رننک کھنک وطنک بہنک کلام کرنک ہمسائی رشتہ داری پت یہ سوری ماحول تراؤن پت چینس گرہ سندر ماحول اس اندر رشتہ اس اندر چینس ہمسائیگی اس اندر ایڈاپٹ گیسیت آت اندر ات اندر ملون ات ماحول اس اندر امس لگی ٹائم امس سجی ات اندر پنن رشتہ دارن ہمساین
پنن گرکن بوتن سید رن کیس معاملہ سندر کھن کیس وتن کیس بیان کیس معاملہ سندر ایم سون ایڈریس یوت نکی ایم سون راشن کارڈ یوت نکی بلکہ ایم سون قبرستان تا چھ ایم نکاح سید منتقل اسیل کن جائے گسن مرد اسیت پاتا گرن تا اس مزہ لگن سوچن ہوٹل ہز چھنس کنڈن پٹھ آسن تو منے بکر وات گرن بکیس آس تنگ ایت نہ میں کھن اس یوان مزہ نہ چن اس یوان مزہ بکیتا من ہوس یم نہ کتھی کرن سیود بکور سیمو تنگ یہ چھ واریا لڑک گسن ملازمت کرنے ہز پرائیویٹ جاب تمن مالک اس بننی تم آسن پندہائی دوی گرے پتہ چھ امس کوڑ ہند برداشت پتہ چھ امس کوڑ ہند برداشت اڈن کوڑن پرون پنن واری کریٹ مگر برداشت کر ارن کوڑن پیون پنن خاندار کری مگر برداشت نبی رحمتن فرموی لا تکری حل بنا ان کوڑن نچن ازنی وچاک ان کوڑی پر بنا ونیا وانا ابو البنات کوڑی مول شی محمد رسول اللہ امس کوڑی چھو ون نیوان دون بچن ہند حکو گورا چاہے کمس انسان سندس ڈکس مڑن وئی تھئی یاد نصیحت چھئی یہ خاندار چھ چون جنت یہ خاندار چھ چون جہنم بوزن اس می ہم شعر یہ خاندار چھ چون جنت یہ خاندار چھ چون جہنم اگر امس خاندار سز خدمت امس سز تابعہ داری شکر گزاری فرما برداری تجی تک تجی کریں یہ خاندار چھ چانی خاطر جنت اگر امس خاندار سز خدمت کرت نہ امس سز نا شکر گزاری کر امس سز نا فرمانی کر مونت نہ امس سن یاد تھائز نماز گزار است تہجد گزار است یہ خاندار چھ چانی خاطر جہنم یلی خاندار بلاون آسی بلاون چھ مختلف وجہ تہ بلاون چھ مختلف مواقع یلی خاندار بلاون آسی ین امس خاندار سندس آلوت سیر آسک لاگن مے اس رات دوست اک دکانس پٹ آمت پریشان مس کیا دلیل دپن مولوی صاحب مے چھ خاندارن سیت مسائل ونکن چھ یہ مسائل واللہ لذی واریا مگر اتھ اندر چھ دور اندیشی کیاز مومن چھ دور اندیش آسن یہ چھ جلد باز آسن محمولی کیا معاملہ تہ اک پٹ خاندارن طلاق مومن چھ آسن دور اندیش دپن مے حظ خاندارن پانچ رات گئی تمس مالنہ ناو بغیر ون بہ یہ چھ پت واریا ون دپن ہے اہل دس مولوین تہ کیاز یم خبر وات آن یمن نوجوانن ہند اسہ تان خبر واتنک مقصد چھ آسن کہ یہ میسیج واتن لوکن یمن کوڑ مالن یمن کوڑن تہ واتن یہ میسیج دینداری چھ ہاون مگر یہ گئی عملن دینداری ہاون خاندار سز تابعہ داری فرما برداری یہ چھ واجب دور پانچ رات گئی بہس تھی مے پیس گھر ول ماننے نا حض مون میان ہمشیرہ یل پن خاندار بلاون آسی نبی رحمتن فرمو ان خاندار سندس آلوت سیر لاگک اگر پن خاندار ناراض کورتن یاد تھائز اللہ تعالیٰ چھ آسمان پہ لعنت برساون اور اگر کان خاتون ات حالتس اندر مئی گزرے امس اس پن خاندار ناراض کشیر اندر چھ مثال واریہ یہ شن شن رتن دون بسو کتھی ترم شن شن رتن زبس کرن کتھی حالانکہ اسلام پرسو نا الٹیمیٹ لو اگو دنیا یت ونان لو سہ گو لسٹ یت ون نا لو اسلامی نقطۂ نگاہ کی نظر سہ گو نکاح کیاز امہ کھت عظیم محبت ہیک کن اندر ست یہ نکاح کرنا پتہ یہ نکاح کرنا پتہ مگر المیہ یہ یل اختلاف گھن تم اکثر نکاح پڑھ خاندر کرتھی گھن لڑائی یوتھ یہ نکاح کرنے آن توتھ آن مزہ سان ویر اندر بلکہ ماحول بنوت یہ ون پیالس ترا خبر تھی شاید ون تھپ ترا تھپ ترا آئے امے سات اونک امس کور فون ون گوبر مل گھر واتن لڑکن امس کور فون حرام ات دوران اختلاف گھن یل نکاح پور بس پتہ اختلافات شروع گھن پہ لڑائی شروع گھن پیغمبری کریم سستم کھوڑ معراجس رب العالمین یل معراج پہ واپس آئے امت چن خاتون فرموک امت چو خاتونو مے وچ ناری جہنمس اندر پنن امت چن خاتون ہند کثرت تعداد ناری جہنم بز دزن خاتونو کور عرض تک کیا وجہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو ہے تکسرن اللان تو چھو زیادہ کثرت سان زبان پہ لفظ لانت انن لانتک چھو کرن کثرت استعمال دویم چیز و تکفرن العشیر بے چھو کرن پنس خاندار سن ناشکر گزاری نافرمانی یاد تھائزو یس خاتون پنس خاندار اس ناشکر گزار تو نافرمان آس حضرت ابراہیم علیہ السلام
تم گسن نظر دین حضرت اسماعیل علیہ الصلوۃ والسلام ٹھیک پٹھ چھکا زندگی گزرن حضرت اسماعیل علیہ الصلوۃ والسلام اسن گھر خاندارین پانن اسن گھر اس اندر موجود کہیں تم چھ ٹھیک پٹھ چھ زندگی گزرن کیا زندگی ہن معاملات یہ خاتون کرن ناشکر گزر دمن کہیں نہ سختی ہز برابر دین ہز گسن مختلف بہانہ دنا سچے علی خاندار اور یی ایمس ونجی یوڑ اسی بزرگ آمد تم تو وی چانی خاطر ششت نصیب دبنی یہ براند کہیں بدلائی زنی چھن چانی خاطر ٹھیک کیا جی ناشکر گزار خاتو ایم سند خاطر شو جہنم تھومت رب العالمین فرمویا تو چھو پنس خاندار سے ناشکر گزاری تو نافرمانی کرن یس خاتون ات حالت اندر گزرے جنتک داخل شن کتھائی جنتک مشک تہائی اس نزات پاک حضرت اللہ نبی رحمتن فرمو صلی اللہ علیہ وسلم نکاح سے کیا چھو میلن نکاح سے کیا چھو میلن یہ چھو معاشرہ سدھار یہ چھو چانس ایمان چانس شرم حفاظت ہر موقع دا تزوج العبد الیک بندے خدا نکاح چھو کرن فقط دستکمل نصف الدین ام سن نصف دین چھو سبدن مکمل آج گئی چھو ایجاب قبول پات میانیت برادر است میانی ہمشہر است نصف دین مکمل فرمو ہے فل یتق اللہ فی نصف الباقی ام پتہ اس باقی نصف رود تت نصف اس متعلق خوچ جو در درباری حضرت اللہ نکاح ست کیا چھو میلن اللہ تعالیٰ فرماوانی چھو میانی نشانی اندر ومن آیاتہ ان خلق لکم چھو میانی نشانی اندر کی مکرم اوتی پاد من انفسکم ازواجا بے کرم تہندی خاطر ہم جنس خاندارنی خاتون پاد کمی خاطر مقصد کیا چھو فرمون لی تسکنو الیہا تاکہ تہی زباز کریو آکھا کس نش سکون حاصل یہ مرد چھمیس زن ہن خاطر سکون یہ زن چھمیس مرد اس خاطر سکون اسلام ان رب العالمین ان من امچا آکھا کس خاطر لباس اچھنا منکن ساری الحمدللہ روت لباس لگی تیمیتی وار اچھنا منکن ساری زینت لگی زینت اختیار کری تیمیتی وار اللہ تعالیٰ فرو ہن لباس لکم و انتم لباس لہن اے گبرا اے خاندارا تو چھو پن خاندار نہیں خاطر لباس ات لباس چھو گڈنک فہدی چھو چھ پرد دیوان یل کا انسان بغیر لباس آسن یا پر کوچ کن پکن اس چھ اتنی نمن ذہنس مزا بن یا بیچار شاید دماغی پاگل کیا اوے چھو ایم لباس کرمت یہ چھو عام انسان تے وانن یہ انسان لباس نبر کوئی شاید دماغی کمزور کیا جے یہ اس دماغ ٹھیک آئے سو سکرن پنن پان برہنا ہر موقع خاندار چھے امس خاندار نہیں خطر لباس لباس دے پیت گو پرد یہ چھے امس اندن آبن پرد عورت لباس اس یوں سطر پوشی کرن پا تو دویم عظیم سپاہ چھے کس انسان اس خوبصورتی دیوان زینت دیوان یہ انسان چھے امس لباس سے شوبن لوبن ہر موقع خاندار چھے خاندار نہیں خطر زینت لباس یہ خاندار ان چھے خاندار سے خطر زینت لباس امس خاتون کرخ نصیحت فرمائے اگر تندور اس پیٹ گیس اس پیٹ دان اس پیٹ غذا تیار آ کرن امہ پتہ کری پن خاندار آلو یہ غذا سن گچن غذا کیا گھس مگر یہ پنس خاندار سندس آلو ثیر لاگک یاد تھز اگر پن خاندار ناراض کورت یاد تھز ناراض گو ذات پاک حضرت اللہ ناراض گو رب العالمین نکاس کیا چھ مقصد نکاس کیا چھ فائدہ اللہ تعالیٰ چھ فرمون ان یکن فقراء مومنو مسلمانو نکاس اندر اگر تو مقصد نیہ خاص ہو نیک مقصد کیا گو نیک مقصد گو اسلام ان نکاح چھ انسان ام موجوب نکاح گس انسان ام موجوب کرن تاکہ امس زن چشمن میل جکاو ام سند شرم گہس میل حفاظت فانه اغض للبصر واحسن للفرج ام سچ تو زن چشمن جکاو میلن تو اند شرم گہس حفاظت میلن تو چھ گنہ گاری نش بچن بے حیائی نش بچن بدکاری نش بچن امس انسانس نکاح سندر یہ مقصد آسے رب فرمان ان یکن فقراء اگر ہم نکاح کرنے برو غریب فقیر آسن یغنیہم اللہ من فضلہ نکاح کرنے پت بنا یمن غنی تو امیر ذات پاک حضرت اللہ نبی رحمتن فرمو بہترین نکاح گو سو یت اندر کم آس ورتاو کم آس خرچ یس سادگی سان آس کرنے آمت سو گو بہترین نکاح رب العالمین اس مکہ عرش والی رب یت نکاح کر خیر عطا یمن کر بلائی عطا یمن کر برکت عطا عرش والی رب یت نکاح اندر یس سادگی اختیار کرنے سمجھ دینی بنیادن پہ رب العالمین سو کر پنے دربار قبول یم کوتا ہی کمی کمزوری روز مت استم کر پنے دربار درگزر عرش والی رب عالم چ کوڑی کرو خاباد میانی ہمشر کرو ناباد عالم کن گلن نوجوانن کر برکت حفاظت
میانس امس برادرس کر برکت تہ حفاظت عرش والی رب ایم اس اندر بیمار دمن سو شفا انسانن گرن مسجد بستی مس بیمار دمن سو شفا عرش والی رب واریہ ب یمن زن 8 8 10 10 وری گو خاندرس اولاد موجب ترسن رب العالمین اولاد صالح کارو خطا اولاد نرینا کارو خطا یمن کوڑن ہم تما کوڑ کارو خطا یمن گوبرن ہم تما گوبر کارو خطا اش سوجم تمن بناو تم بناو خوف ادار تو فرما بردار تم بناو سنن چشمن ہن شہجار امین یا رب العالمین آخری جلد چھ سوچ ایجاب و قبول از آل چھ آتوار تہ ونکنس چھو عربی کیلنڈر مطابق اخ ربیع الاول 1445 ہجری با مطابق 17 ستمبر 2023 بعد نماز عشاء بیٹھ اس محترم بشیر احمد بٹ ولد غلام نبی بٹ سندس دولت خانس پٹھن امزن اس تفصیلات چھ یہ چھ اس امزن نا کیا چھ ونن تو عرفس من مہراز برادر سجاد احمد گنائی ولد عبد المجید گنائی یم چھ روزن گراج گاندربل تو امس زہ شاہد اخ امس پن باب صاحب محترم عبد المجید گنائی ولد عبد الحد گنائی تو دویم چھ یم محترم غلام حسن گنائی ولد عبد الحد گنائی ٹھیک حظ یم زن اس کوڑ ہند طرف چھ تفصیلات امس ہمشیرا چھ ناو من کوہ چھ ناو عشرت بشیر بنت بشیر احمد بٹ یم چھ روزن باکورا آلسٹنگ تو یمن یم زن ولی تو وکیل چھ تہم چھ یہند چچ باب محترم محمد رمضان بٹ ولد غلام نبی بٹ یم تہ روزن یتی تو زہ شاہد چھ یمن اخ محترم محمد لطیف بٹ ولد محمد سلطان بٹ یم تہ روزن یتی تو دویم شاہد چھ یمن محمد امین بٹ ولد عبد الحد بٹ یم روزن ٹینگ پورہ گاندربل سری چھ حاضر حظ تفصیلات چھ مہراز اندر یُس زن نکاح چھ یہ یہ ذیلی اصالت مہراز صاحب چھ حاضر تو یُس زن مہر چھ سہ بصورت زیورات 10,02,350 رۄپیہ یہ سوری وصول حظ تو بہ کر گزارش یم زن اس کوڑ ہند طرف چھ وکیل تو ولی محترم کپر بہت محترم محمد رمضان صاحب اللہ تعالیٰ سن حکم زانت تو رسول اکرم صلی اللہ علیہ وسلم سن طریقہ مبارک زانت یس زن تہذی بچی عشرت بشیر ام سن نکاح گسان سجاد احمد گنائی صاحب سم زن گراج گاندربلس اندر روزان بہ عوض مہر 10,02,350 رۄپیہ بصورت زیورات تہ چھو امس بچی ہند نفس زوجیت خاطر سجاد صاحب نس نفسس بخشان تہ چھو بخشان تہ چھو بخشان تہ چھو سری ات پہ گواہ الحمدللہ رب العالمین تو سجاد صاحبس کر بہ گزارش سجاد صاحب تھی عشرت جانو نفس پنس نفسس پہ زوجیت خاطر قبول تہ قبول تہ قبول تہ سری ات پہ گواہ الحمد للہ رب العالمین والصلاۃ والسلام علی سید المرسلین وعلی آلہ وصحبہ اجمعین یہ نکاح سپدیو مکمل پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم اس نو نکاح شد جوڑس دیوان دعا فرمان اس بارک اللہ لک اللہ تعالیٰ کرنو برکت و بارک علیک بیئی کرنو دوم لٹ برکت و جمع بینکما فی الخیر بیئی کرنو تی دونونی بزن خیرس پہ جمع عرش والی رب یہ دعا کر ہندس حقس مز قبول ام کروخ آباد سانی بین کرون آباد سونی بوئے کرون آباد عرش والی رب یمن نزا نش نجات اختلاف نش نجات شیطان سند شر نش نجات تضادو نش نجات رب العالمین عالم کوڑ کروخ آباد یہ بین تہ کرون آباد عالم کن گلن کر حفاظت تہ برکت یمن تہ کر برکت عطا عرش والی رب یت جماعتس مز امس حاجت تسکر روا سان لکٹن تو بڑن گنہن کر مغفرت سان ایبن کر پرد پوشی رب العالمین یہ خیر تو بلائی بوس کر پنہ دربار قبول یہ کوتاہی کمزوری روز تک کر درگزر وصلی اللہ علی نبی والہ اہلی وصحبہ اجمعین والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ